ڈاکٹر صاحب، من چو گپ ءُ مجلس بوگا ایں سماجی ترقی والا، تو مارا باز وشیں حال دات کہ مئے سماج ہمینچو ترقی بوتگ کہ مارا دگہ گپ جنگ ءِ ضرورت نیست ایں۔ تو اے ترقی بنیادی اباب سائنس ہوں ہستیں، مئے کماش ءُ پیریں مردم ہستاں کہ آہاں بنیادی کار کتا، ادارہ جوڑ کتگ، ہمانی وسیلہ۔ تو پبلک ادارانی وہ ہما گپ جا کہ اے وڑیں ناکامی وتی جاگہ ہستیں، بلے پرائیویٹ سیکٹر چو گلوبل ولیج شکل بوگا ایں۔ تو دیما چی گندے لہتیں وقتا بعد اے سائنسی ترقی ءَ بلوچ سماج ءَ گوں اوار افتوار؟ جی ہو، ڈاکٹر صاحب، عرض ایش کہ ما یک فیزے تو ہمیش کہ ما گپ جتا جی۔ کہ ما باز پر امید ہوں، باز زبردست ہوں وغیرہ وغیرہ۔ اے وتی جاگہ حقیقت ہم۔ جی۔ دومی حقیقت یا کہ اے ہم ہستیں کہ اچھا، تو دیما کشتگے نی چیلنج ترا نے یا چیلنج است نے؟ ہاں، ممکن چیلنج بیت۔ اگر تا شاید ما کل چیلنج کراس کتو شتگ، اے ممکن نہ۔ انسان دانکو زندگیں، ہاں۔ چیلنج ختم نہ ہوت۔ جی۔ یک چیلنج سر کنے، دومی چیلنج کیفی انگا۔ یکے تو ہما ڈنی سے، یکے میں جند اندری چیلنج چی انت؟ جی۔ تو اکر زیادہ یوفوریا اندر آئے یا تو اکر زیادہ خوش فہمی اندر آئے کہ تئی دل گوشی بس ذمہ داری ختم، ہے نا؟ جنین پڑھگایاں و جنین اے کارا کنگا، مرد اے کارا کنگا، زبردست وغیرہ وغیرہ۔ چیلنج چی انت؟ جی۔ چیلنج دو انت۔ جی۔ یا چیلنج ہمائیں کہ تئی انٹرنیشنل چیلنج۔ جی۔ دنیا تا ہمدا روگا انت، تو 21می صدیا نشتی ہے۔ او تئی مردم عوام کل ہما ٹوکاں کنگاں کہ 21می صدی ہے۔ جی۔ عوام ہمکر ٹوکا کنگا جی، کہ جی۔ آ نی ٹرائبل ٹوکا نہ کنگا۔ ہاں۔ آ نی کیو سوسائٹی، غارانی سماج ٹوکا نہ کنگا۔ جی۔ عوام شتو دیما آ 21st century ءَ رہا گئے ہما مجالس ءَ۔ جی۔ من و تو، ماہ و تو، او ریحانہ، ما دانشور کہ استوں، ما رجعت پسند اوں۔ ہاں۔ ما پدا اڑے گڑا چاکرا چے گوشتا، گڑا بیورگا، ما تننگا ہمودا اوں۔ جی۔ عوام شتا اودا۔ ہاں۔ نی چیلنج چیں؟ چیلنج ایشیں کہ نی ہما عوام کہ دیما شتا، نی مارد پجیا بارت نا۔ جی، جی۔ ہما کہ پدا سرات کگا، ہاں۔ ہما مثلاً دیما شتگیں عوام تا کیا گوشگئے؟ 50 سالا جا، یعنی 12، 13 سالا گرد 50 سالا عمریا اے مخلوق دیما شت۔ جی۔ نی سرات کگوں ما 50 سالا جا برزی پیریں مرد، میتگانی اندرا، شہرانی اندرا، گلیانی اندرا، ایدا ایشاں چو نہ کنے، ایشاں دیما برے یا نہ برے، جی۔ یکے تو ایش انت۔ دومی ہمیش انت کہ ہما کہ تا دیما برگا اے، گڑا ایشانی آرگنائز صورت چی بیت؟ تا چون ایشاں پجی ءَ وسیاں برے؟ مثلاً جنینانی منا اندازہ ہمیش انت کہ بدقسمتی بی اگر 5 سالا رندا جنینانی لٹ و کٹ اگر بی تو چٹ گڑا بدقسمتی ہے۔ ہاں۔ بلوچ سماج اگر 5 سالا رندا ہم وتی زالا کٹی جنت، گڑا بدقسمتی ہے۔ ہاں۔ ہچ ضرورت نہیں، کپش نہ کپتا۔ جی، جی۔ عوام اکر دیما شتا، ہاں۔ مرد دشتگاں، زال دشتگاں کہ نی اے معاملہ ہمے رنگیں دومی رواج کہ استاں، ہما رواج دے 5 سالا رندا بایدے کہ ختم بو۔ جی۔ اے عوامی یلغار کہ استے نا، ہاں۔ بچا سیلاب کہ پیدا گئے، بازیں گنداں، بازیں کٹگاں، بازیں خرابیاں بارت وتی پجیا۔ جی، جی۔ اگر اے سماجی یلغار کہ مرشی آتکی ہیں، بچا ہم ہوپ فل آف، ہاں۔ باز پر امید ہاں کہ ہمیں دراہیں خرابیں رواجاں بارت وتی سیلابا پجیا۔ بلے اگر یک چیزے پش کپتا، نی ہمائی دیر کنگ ءِ کار ءَ۔ مثلاً ما دو کار کنگ ءَ، ما خو تو کہ مرشی نشتیاں سئیں مردم، ما دو کار کتا، یک کارے ما کتا کہ بک اپ پیپل، زبردست، عوام بہت زبردست۔ اے یک کارے۔ دومی کار ہمیش کہ نا بھائی، چیلنج زیادہ ہاں، تو باز تیزی اشتگ ئے۔ ترا بایدے کہ تیزی اشتے سے جوان ہے۔ گردم نہ، بلے تیاری باز کنگی۔ وتی پاداں ہم نرم مکن، بلے وتی تیاری تیاری کن۔ تو تعلیم ءِ شعبہ، تا صحت ءِ شعبہ، تا سڑکانی شعبہ، تا بجلی شعبہ، تا ریلوے شعبہ، چٹ نیست ہے۔ نی تا چڑوئیں ہما سیاست ءِ زورا روئے یا سماج ءِ زورا نہ، تا اے دے کار انت۔ نی ترا اے کل کار ہم زیرگی انت۔ اگر مرشی عوام گوشی کہ کسے روڈ ٹوکا کن خرابی کنے، نہ بھائی، ضروری ہیں۔ تا داں وقتیا اے بنیادی انسانی چیزانی دیما نہ برے، تا دیما نہ روے۔ مثلاً بنیادی انسانی حقوق صرف سیاسی نہ انت، او بلوچاں، بل انسانی حقوق صرف سیاسی نہ انت۔ انسانی حقوق WHO مئے صحت عالمی ادارہ ہیں۔ آئی ہبر ایشیں کہ مفت صحت ءِ سہولت دروازگ ءِ سرا۔ سرا، ہو۔ بچار نی تو اندازہ کن۔ ہو۔ مفت۔ ہو۔ صحت ءِ سہولت۔ ہو۔ لوغ ءِ دروازہ۔ دروازہ۔ ہمودا ترا پجینگی۔ ہو۔ تام ءَ۔ ہو۔ نی ایشی سرا کئے مڑی؟ ہو۔ تہ نہ مڑے۔ لازم۔ چپ کنے کہ اچھا گڑا سیاست خراب بی۔ ہو۔ نہ، بس سیاست ءَ بل، سیاست والا کنگا انتی۔ تو وتی ہمے کارا کن نہ صاحب۔ صحت بنیادی انسانی حق ءَ ترا دیگی۔ جی۔ تعلیم بنیادی انسانی حق ءَ۔ ما خواندگی ٹوکا نہ کنگا، ما تعلیم ٹوکا کنگا۔ خواندگی تو ہمیشہ الف انار بے بکے۔ ہو۔ تعلیم ءِ مطلب ہمیشیں کہ باقاعدہ تو وتی رایا ءَ ٹاہینے، ہما رایا دومی دیما پیش کتا کنے، ایشی ءَ ما گوشوں شعور یا تعلیم۔ نی ہما تعلیمی ادارہ خراب آں، کلاں دینش، بلانش۔ ہاں۔ چہ اے عجبیں مئے رویاں خصوصاً بلوچ سیاسی سنگتانی۔ چی آں؟ کہ تک کہ جنگ کتا، نوروز خان ءَ گرد فلانا، دا یونٹ 1 یونٹ، دا فاطمہ جناح مئے سربراہ بیتا۔ ما چے آپ جنگ کتا؟ 1 یونٹ توڑ دو، 1 یونٹ آ بورینے۔ بورینے اور چے فائدہ بی گڑا بلوچستان یا صوبہ جوڑ۔ ہاں، جوان، تاہ قربانی داسا، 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 کلی کیمپ کتا، فلانا کتا، تا صوبہ جوڑ کتا۔ ترا چار شے صوبہ ملسا۔ ہاں۔ چار شے ترا صوبہ ملسا۔ آزمانا ژہ نیاتکگاں، تا جدوجہد کتو چار چیزا۔ باز۔